وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 97می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی فضل و مہربانی و احسان ءَ مرچی مئے گوں شمئے دیما پیش بوگان۔ خداوند ذوالجلال ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس ایں، رب پاک اے درگت ءَ اخلاص ءِ گوما شر شر ءَ گپ جنگ ءِ ہمت نصیب بکن، شمارا دہانی گوما گوشدارگ ءِ توفیق نصیب بکن، گوشگ و گوشدارگ ءَ چہ بعد درساناں سنت زندگی، عمل زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ مدنی زندگی ءِ تذکرہ ایں۔ ما عرض کتگ و بار بار عرض کتا، مدنی زندگی سئے مراحل ءَ تقسیم ایں۔ مرحلہ اول 1 ہجری ءَ بگر تانکہ 6 ہجری ءَ، مرحلہ دوم 6 ہجری ءَ بگر تانکہ 8 ہجری ءَ، مرحلہ سوم 8 ہجری ءَ بگر تانکہ 11 ہجری ءَ۔ او مئے شمئے دیما اول مرحلہ ختم بو، دومی مرحلہ ابتدا بوتا۔ دومی مرحلہ ابتدا یک واقعہ مشہور معروف بی کہ آ واقعہ نام صلح حدیبیہ۔ صلح حدیبیہ ءِ سے چار بیانات چی تذکرہ و تفصیل چلگا ایں۔ دعا ایں کہ اللہ تعالی ما شمارا صحیح معنی سمجھگ و عمل کنگ ءِ توفیق بدے۔ عزیزان گرامی، گوستگیں رندا ما عرض کو قصہ و واقعہ اتکا ادا سریں۔ مسلماناں حدیبیہ ءِ چمگ ءِ کرا داشتا، حدیبیہ ءِ مقام ءَ داشتا، درچکے چیرا رسول پاک صلی اللہ علیہ وسلم نشتگ وتی اصحابانی گوما۔ قاصد کتا حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ ءَ را، تو برو اے قریش مردمان، کافران، مشرکیناں بگوش، ما جنگا نیاہگاں، شما مفت کتا جذباتی و جنگ تیاری کتا کہ واجہ و واجہ ساتھیانی گوما جنگ کناں۔ مارا جنگ ءِ ارادہ نہیں، نیت نہیں۔ ما جنگی پوزیشن ءَ نیاں و جنگ ءِ ارادہ بھی نہ کتا۔ ما صرف عمرہ ءِ نیت کتا کہ مکہ شریف ءَ داخل باں، کعبۃ اللہ شریف ءَ طواف کناں، عمرہ کناں۔ صرف و صرف مارا عمرہ ءِ نیت ہے۔ تہنا مارا عمرہ ءِ نیت ایں۔ ما اے لشکر گونے، اصحاب کرامانی ٹولی گونے پیداکاں، تہنا عمرہ ءِ نیت ءَ ما پیداکاں، مارا جنگ ءِ ارادہ نہیں۔ ہر حال و گپے شمارا منافقانی نیمگا رستا کہ اے جنگا پیداکاں، شمئے سرا حملہ پیداکاں، اے درسیں گپ دروگ و غلطاں۔ حقیقت ءِ گپ ہمیش ایں، ما عمرہ پیداکاں، مارا دگہ ہچ ارادہ نہیں۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ قاصد کو، تو برو مکہ ءِ مشرکیناں بگوش کہ ما ہمے کارا، صرف عمرہ ءِ کارا پیداکاں، دگہ ہچ غرضی نیست۔ و ما عرض کو کہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ شو مختصر گپا کہیں تاکہ بار بار گوستگیں گپاں بکنے، دیمے عنوان پشکپی۔ بلے چونکہ گوستگیں موضوع کمو کمو اگر تذکرہ ہچ مہ بی، دیمے گپ بھی مردمان سمجھانے، لہذا نو مجبوری تشک تشک کے مردم ناما بگی عنوان و موضوع۔ بہرحال عثمان غنی رضی اللہ تعالی عنہ قاصدی ءَ شو کہ واجہ گوشی جنگا نیتکگو۔ حضرت عثمان ءَ را گوشی تو عمرہ بکن، گوشی من نہ کئیں، منی واجہ اجازت نہیں، گڑا من بھی عمرہ نہ کئیں۔ منی واجہ اے کعبہ شریف ءِ طواف ءِ اجازت نہیں، گڑا من ہم نہ کئیں۔ نہ کتی و درادر نہ کتی۔ اے ادب آئی ءِ کہ ایشی تفصیل ہم من بیان کو۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ داشتی، چی تو ہمیں دبو۔ حضرت عثمان ءَ را کہ داشتی، حضرت عثمان ءَ دیر کو، مسلمان صلح حدیبیہ ءِ انتظار ءَ آں، باریں چی حالی کاری حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ حضرت عثمان ءَ کہ دیر کو، مسلمانانی توکا گپے مشہور بو، بیا کہ حضرت عثمان ءِ جند شن شہید کتا۔ دروگیں گپے مشہور بو، منافقان چی کو۔ گپ مشہور بو کہ بیا کہ ایشاں مسلمانانی قاصد حضرت عثمان غنی جتا، شہید کتا، رضی اللہ عنہ۔ اے گپ کہ مشہور بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم جذبات آت۔ واجہ گو حضرت عثمان غنی اگاں اشاں شہید کتا، جب تک من اشی بیرا مگری من جاگہ وتی نسوی۔ جنگ اول نبوت نو انت۔ شمنی دردانگی صحابی جتا۔ عثمان ذی النورین ءَ ناحق قتل کتا، شما شہید کتا۔ نو شمارا معافی نی۔ جب تک ما عثمان بیرا مگنے جاگہ چہ نسونا، بیائے بیعت کنے۔ بیعت رضوان، بیعت رضوان۔ ہما بیعت ءَ کہ اے بیعت ءَ گوما اللہ تعالی صحابانی وتی رضا اعلان۔ دوستان راضی ہوں۔ بیعت چیا گوشاں؟ بیعت معنی چی؟ آخرا موضوع انشاءاللہ سجیں تذکرہ کہاں، لیکن کم و باز مردم زنڈیں گپاں معلوم بکن۔ راز و بید و حقیقت انشاءاللہ واقعہ کہ ختم بی، واقعہ توکے مئے درس ترتیب ہمیشہ واقعہ کہ بیان بی، بلائیں واقعہ تذکرہ چی بعد آخرا ما واقعہ راز، اسرار اور ایشی توکا سمجھگی گپ تو آخرا بیان بی۔ لیکن چونکہ بیعت جندا مردم بزاں چی ہیں، زنڈا، زنڈ کم و ڈلگیں اندازے ایش مردم بسمجھی تاکہ گپانی سمجھگ آسان۔ در حقیقت چونیا بیعت یک وعدہ یا گوشن۔ بیعت چہ بیع، عربی بیع گوشن بہا کنگا چیزے۔ کسی کہ بیعت کن بزاں اللہ دستا وتی جانا بہا کنگا ہیں۔ اللہ یہ جانا بہا زورگان، اللہ یہ نفسا بہا زورگان۔ اچھا، چیزی کہ بہا کنے گڑا ترا چیزی پیسہ ہم رسی، گڑا ایشی پیسہ چی، بدل چی؟ اللہ ایشی بدلا جنت دا۔ لہذا تو کہ بہا کنگا تھی، تئی جان بوگائیں اللہ ہے، اللہ جنت تئی بوگائیں۔ لہذا ای بیع توکے بہا کنوک آ ہما مردم انت، ہما مسلمان انت، ہما مومن انت، فرمان بردار انت۔ بہا زوروک مولائے ذوالجلال انت۔ آ چیزا را کہ بہا بوگا انسان نفس و جان انت۔ اور ایشی بدل کہ ترا رسگا، ایشی زر و عوض کہ ترا رسگا جنت الفردوس۔ آ جنت الفردوس۔ و دنیا اصولی، شرعی ہم اصولی۔ بائے کہ چیزا وتی بہا کن، بائے گوشن دکاندارا بہا کنوکا۔ ہما گراک کہ کہتے ہیں مشتری گوشن۔ مشتری کہ تو چیز دات، آسان مثال موبائل بزور، ما وتی موبائل تئی کرا بہا بکنی، ما وتی موبائل کہ تئی کرا بہا کو، تو کہ منا زر داتاں، لہذا یہ موبائل رو تئی بو۔ منا ہچ حق نہیں کہ من بوشی پلانی فون مکن بلے، پلانٹی میں چارجر بجنی بلے، اس کو نوئی یہ وڑ استعمالی مکن بلے، منا رو ہچ حق نہیں۔ طریقہ تر گوشی، یہ وڑ، یہ وڑ بکن، یہ وڑ چارجر بجنے، یہ وڑ استعمال بکن، باقی تئی مرضی، تو اسے بول دیے، دور دیے، دگرے دیے، یہ تئی مرضی۔ من اس مرضی چلات نہ کہ من ترا پیسہ داتا، پیسہ پٹے۔ نو ہمیں موبائل کہ منیا، نو منی ملکیت جے درد کا تئی، تئی مرضی ہما وڑ استعمال کر۔ لہذا بیعت کنوک کہ بیعت کن گوں خدا وعدہ کن وتی جانا بہا کن جنت بدلا۔ جنتا زوری وتی جانا داں۔ جان مولائے کریم بی۔ لہذا رب ذوالجلال ہما وڑا گوشی ترا اے جان ہما وڑا استعمال کنگی۔ تے اجازت نہیں، نو تی مرضی نہ چلی۔ ہما وڑا ربا گوشتا ترا ہما وڑا استعمال کنگی۔ بلے چونکہ براہ راست خدائے گوں گوما ای سودا تو جت نہ کنے، 1,24,000 کم و بیش پیغمبر دیم دامی سودائے جنگا کہ شما وتی سودا بجنے۔ جب تک پیغمبر پیدا کتا مردماں، مسلماناں، مومناں، تابعداراں، جان نثاراں، خدائے وفاداراں، پیغمبرانی دستا بیعت کو تو وتی جانے سودا جت جنت عوضا۔ خاتم المرسلین، خاتم النبیین، خاتم الرسل، محمد عربی صلی اللہ علیہ وسلم آخر نبی، کہ آیا چی بعد دیگہ پیغمبر و نبی نی، نو ای سوداگری کے دستا بیت؟ اللہ وکیل کے انت؟ کہ اللہ نیمگا چہ جنتا بدنت و جانا بزوری، نفسا بزوری۔ آ علماء ہاں، صلحاء ہاں، اتقیاء ہاں، ازکیاء ہاں، ازکیاء ہاں، صوفیاء ہاں۔ پیغمبرانی وارثاں، ساری آئی کار پیغمبراں کتا، اللہ جنت عوضا جانانا زرتا، بیعت کنائینتا۔ نوں اللہ فرمانبرداریں، جان نثاریں، وفاداریں بندہ پیغمبر، حقیقی پیغمبرانی وارثینانی ذمہ آئیں کہ مومنیں بندہانا وعدہ و قول و قرار بگرائینا، جنتا، جنت عوضا جانا بہا بزوری۔ اللہ نیمگا چی بہا بزوری جانا۔ ایشی اوشن بیعت۔ ایشی اوشن بیعت کہ خدائے فرمانبرداری معاہدہ۔ معاہدہ تو چونیا کتا؟ معاہدہ تو چونیا کتا؟ تو وعدہ کتا، خدا جست کو، الست بربکم، ما شمے رب و رب نہ ہوں، شو درساں گو، قالوا بلی، ہو، ہو، تو مئے رب ئے۔ ما تئی غلام، ما تئی گپا زورا ما۔ وعدہ تو چونیا کتا؟ بس ایشی تازہ کنگیں کہ تئی واسطہ فرمانبرداری آسان بی۔ ایشی تازہ۔ لہذا نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رأفت مجسم، رحمت دو عالم، صلی اللہ علیہ وسلم، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، یاسین اولیٰ، محبوب کبریا، طاسین طٰہٰ، صلی اللہ علیہ وسلم درائیں۔ وہدے کہ ایشاں عثمان غنی ءَ را شہید کتا، جب تک کہ ما عثمان ءِ بیرا مگریم وتی جاگہ چی نسوریم، بیائے بیعت بکنے، عثمان ءِ بیر ءِ گرگ ءِ واسطہ بیائے بیعت بکنے، اللہ رب ذوالجلال ءِ نام ءِ خاطرا جہاد کنگ ءِ واسطہ۔ خدائے دوست ایشاں شہید کتا، ایشی بیر گرگیم، لہذا جہاد، بیعت علی الجہاد بکنے۔ تمام اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آتکو بیعت کو، ایشانی توکا اولین نیک بخت و با سعادتیں انسان، سعیدیں انسان، حضرت ابو سنان اسدی رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ کرا آت۔ واجہ روشی دستا بدے من بیعت کئیں۔ واجہ فرمائیں چیئے سرا بیعت کنے؟ گوشی ہرچی منی دلائیں ما ہما گپ ءِ سرا بیعت کئیں۔ واجہ درائیں تئی دل ءِ گپ چیئے؟ درائیں تئی منی دل ءِ گپ ایش ایں، داکہ زندگوں تلوار چلائینی، داکہ زندگوں تئی رب ذوالجلال ءِ ناما جہاد کئیں۔ رب ذوالجلال ءِ ناما جہاد کنگ ءِ بارہا من تئی دست مبارکا بیعت کئیں۔ ما ہچبر جنگا نہ تچیں، وتی جانا پیش کئیں خدائے ناما، بلے نہ تچیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ دست مبارک ءِ سرا خوش قسمتیں، با نصیبیں، با سعادتیں، آئی ءِ قسمت و بخت و طالع برز و بلندی چہ آزمان ءِ عرش برین استارا چی بھی بسترا کہ آئی ءِ دست بابرکتیں محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ بابرکتیں دست ءِ سرا ایر بوگا ایں۔ آئی ءَ وتی دستارا ایر کو۔ صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین تمامی تچان تچان آتکاں۔ ہر یکیا گوں جوش محبتا، فرط عقیدتا رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ دست مبارک ءِ سرا بیعت علی الجہاد کو، داکہ زندگاں رب ءِ ناما جہاد کنن، داکہ زندگاں وتی رب ءِ ناما وتی جانا قربان کنن۔ حضرت عثمان غنی، حضرت عثمان ابن عفان جامع القرآن رضی اللہ تعالی عنہ ءِ شان اقدسا کہ ایشاں چشیں بے ادبی کتا، آئی ءَ را شہید کتا، ما ایشی بیرا گرن۔ جوش گما صحاباں کہ بیعت کو، کافر دل ترک بوتا۔ اولا شوا آتا، مست تا۔ ما نیلا واجہ مکہ پتر کو بیا دعوی جنگ، اچ بڑا جنگ بی۔ ہچو قاصد را دے بابا جنگ وا نیت کا نہ جنگ بی بس۔ ایشاں چارے صحابہ کرام چوشیں ہمتی گما بیتا، اے لڑتگا لگتن دل تک بوتا، مرعوب بوتا۔ کفرا طاقت نیست، ایمان اصل طاقت انت۔ پرچہ ایمان گما خدائے مدد انت۔ کفر و لچی و پراڈ ہچ وڑا مزن ببیت، ہچ وڑا قوت ندرا بیت۔ اللہ فرمائے تئی گوات مشکل۔ اصل طاقت شمئے کہ شمارا ہو۔ ایمان قوت است۔ ایمانی غیرت مسلمانانی توکا ہما وہدا پیدا ببی، ہچ طاقت شنا ہار دات نہ۔ چمیشا سلطان باہو گوشتا، ایمان قوت ترا گونے کہ کائے ترا کس دست جت نہ کن۔ یقین دارم در این عالم که لا معبود الا هو ولا موجود فی الکون ولا مقصود الا هو۔ چو تیغ لا بدست آری بیا تنہا چہ غمداری، مجو از غیر حق یاری کہ لا فتاح الا هو۔ ایمان قوت بیا ترا گون ببی، ایمان زہم ترا گون ببی، لا الہ الا اللہ زہم ترا گون ببی، ایشی عقیدہ ترا گون ببی، ایشی صدق ترا گون ببی۔ اچ وڑیں لشکری تئی مقابلہ بے بلی، توری تہنا ببے تو ہچ خوف مکن، ہچ قوت ترا ہار دات نہ کن۔ خدائے مدد، ہچ غم زدہ و پریشان۔ مرچی ما بزدلاں چیا؟ اے یقین میں کمزور، اے صدق میں کمزوری، اے توکل میں کمزوری۔ اے توکل ترا گون بے خدا بس ہیں۔ ومن یتوکل علی اللہ فهو حسبه۔ ہر کس اللہ سرا توکل بکن، اللہ بس ہی ہے۔ پراڑی بلے وتی پراڑا کان، فسادی بلے وتی فسادا کان، لچ بلے وتی لچیا کان، منافق بلے وتی منافقتا کان۔ خدا ذوالجلال سے توکل ترا گون بے ہچ ضرور۔ بس۔ ترا ہمے بس۔ وہدی کہ کافراں دیست کہ مسلمان چوشیں ہمتے گوما انت، ایشاں چو وعدہ کتم وتی جانا دیوں، لرزگ لگت، بزدل بوتن، پریشان بوتن، غمزدہ بوتن، مرعوب بوتن۔ یک قبیلہ استا کہ قبیلہ ناما قبیلہ بنو خزاعہ، قبیلہ خزاعہ۔ قبیلہ خزاعہ یک سردارے استا، بدیل ابن ورقاء۔ اے کافر اتاں درس، پورے خاندان کافر۔ بلے رسول پاک صلی اللہ علیہ وسلم گوما پکا سنگت اتاں۔ مسلمانانی پکائیں یار اتاں۔ کافر اتاں، بلے شہ مسلمان گوما ٹائٹ۔ ہر وھدا مسئلہ بو، گپی بو، اتک واجہ را حال دا، واجہ وڑی شرارتی چلگائیں، کافر شمے خلاف اے وڑی سازش کنگا ہوں۔ یعنی مسلمان کو سک ہمدرد ات، سک شر ات۔ بدیل بن ورقاء کو چیزی مردم آتک رسول پاک صلی اللہ علیہ وسلم کرا، یا رسول اللہ، بیا کہ ایش کافراں و حدیبیہ چپ و چاگردا وتی مہلوکاں جمع کتا۔ ایشانا وتی شیری ڈاچی اشتر بھی گونا۔ ساز و سامان گوما اتکگا نشتگا۔ اے و بالکل تیارا جنگا۔ ایشان پلیتی نیتی داشتن مسلمانا ختم کنن۔ ارے شما چے گوشن اے بارہ، اے مسئلہ چون؟ حالانکہ کافر اتاں، بلے راز دیگا ات۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمدرد۔ واجہ گو بچا ما و جنگا نیاتکگ۔ ما اتکگا عمرہ، مئے عمرہ ارادہ ایں، جنگ ءِ ہچ نیت نہ ایں۔ اے وسر وتا جوش و جذبہ توکا کہ شمار ما نیلاں۔ او اے پیم دشمنی کنگا ہاں، مئے ارادہ صرف و صرف عمرہ بوتا، جنگ و جدال چیز کے نہ بوتا۔ لیکن اگاں اے بیا ہم مرچی مدت واسطہ جنگ بندی ءِ، صلح ءِ، فیصلہ ءِ پیشکش بکن، ما قبول نہیں کنیں۔ اگاں من نہ، ما تیار ہوں۔ اے مدت واسطہ صلح بی۔ قریش بو شمارا انچو جنگ کمزور کتا یلہ داتا۔ جنگ بلائیں خرچہ ای۔ جنگ معیشت تباہ و برباد کن۔ آ ملک را کہ جنگ بگی، یا ریاست را جنگ بی بی، آئی را ہچ قیمت نہ بی۔ ہما جگہ امن و ایمنی اودے برباد بی، ہما جگہ معیشت تباہ و برباد بی۔ لہذا اے قریش سک باز جنگ کتا، بو شمارا جنگا کمزور کتا، شمارا اوں جنگ گنجائش نہیں، شما کا صلح کنے بیا من تیار۔ شما صلح کنے بیا من تیار ہوں۔ چیزی مدت واسطہ جنگ بندی فیصلہ کہ جنگ نبی مسلمان کافر کرنا۔ و پدا واجہ درائیں۔ بدیل گو واجہ گپاں کہ اگاں قریش مردم صلح صفائی کو اگاں آہاں کٹت، اگاں ما اگاں آروا، مئے دین اگاں مغلوب بو، مئے تمنا ایں دین شنگ بی بی، دین شنگ نہ بو۔ مئے تمنا ایں تا روز قیامت تک اللہ نام برز و بلند بی بی، اگاں خدا نخواستہ اے تمنا پورا نہ بو۔ انگا شمارا پائدہ، شما تمنا پورا بوت۔ شمئے تمنا ہمیش ایں کہ مسلمانانی ایمان توار ختم بہ بی، دین شنگ و تالان مہ بی۔ بگو اگاں شما غالب بوتے، فائدہ شمئے گے، فائدہ شمئے گے، شمئے تمنا ہمیش ایں کہ ما مغلوب بہ بوں۔ اگاں اے وڑ بہ بی، شمئے تمنا پورا بو۔ اگاں ما غلبہ، مئے غلبہ بہ بی، ما بہ کٹاں، مئے مردم گیش بہ باں، درستیں مہلوک مسلمان بہ بی، پدا شمارا فائدہ ایں، مئے واسطہ سختی نی، شما کائے بیائے مئے ہمراہ بہ بے۔ بادشاہت مئے بو، بیائے مئے کر شمئے مردم ایں۔ اگاں ما ہار وا ختم بوت تو شمئے مراد ہمیش ایں، چلو ٹھیک، شمئے اجازت ایں۔ تمنا شمئے پورا بوتا، ہچ نقصان نی شمئے۔ لہذا شما اگاں تیار بہ بے، شمئے واسطہ خیر ایں۔ و پدا واجہ درائینت بدیل را، او بدیل، سرپد بو اے گپا۔ اے دین مغلوب نہ بیت۔ اللہ وعدہ کتا، اللہ وتی وعدہ پورا کاں۔ اللہ گوشتا دینا غالب کئیں، اللہ گوشتا دینا نصرت کئیں، اللہ گوشتا دینا ما مدد کئیں، اللہ گوشتا دینا کس ختم کت نہ کاں، اللہ گوشتا دینا کس ختم کت نہ کاں، مغلوب کت نہ کاں، مظلوم کت نہ کاں۔ لہذا اے گپ پورا بیت، صاف گوشگا۔ خدائی قسم، اگاں اے تیار مباں، ہما وھد تک من محمد نشان کو میں جنگ کن، جب تک منی گردن جدا بی۔ جا صاف صاف وترا حال دیگا، اللہ وعدہ کتا، اللہ وعدہ پورا ہم بیتو۔ مارا ہم گوشی ایمان بیار، مسلمان بے شو۔ بدیلا ہمے گپانا دنبلا با سیدھا شو قریش۔ قریش مردمانا گوشی، ما ہما مرد کرا چہ پیداک، یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ما ہما مرد کرا چہ پیداکو، چیزی گپ منا گوں، اگر شما گوشے، شما را پیشی کہ شما گوشی نگوں گپاں۔ چیزے نادانیں، احمقیں، بیوقوفیں مردم اتاں۔ شے گپاں مجا، ما اشکتگاں شے گپ، مجا نہیں شے گپ۔ ضرورت نہیں مارے شے گپاں۔ شے گپاں مکن۔ چیزے دانائیں، سمجھداریں، بیداریں مردم اتاں، شی گپاں بکن، گپاں چی بی؟ چی گوشتا باریں گپاں بکن، تو چی اشکتا آئی چی؟ شی شما جلد باز ہے۔ گپی اشکنے ڈائریکٹ شما کوکار و جاکا لگے۔ اے محمد جنگا نیتکا، اے عمرہ آتکا۔ دو روچا، سے روچا وتی عمرہ کن پادو کے رو، مدینہ مکہ خالی کن۔ شما تر آسمان و چستے و غصہ کتا، کوکار کتا، ما جنگ کناں کہ بلائیں پارٹی گونی پیدا کے، بس پارٹی گونی عمرہ پیدا کے، جنگا ونی آگا۔ شما وترا جذبات کتا آسمان شدگی۔ چو چیا شما کنگا؟ لہذا بلتی کہ اور دومی مرد صلح ہم تیاری، جنگ بندی اگر شما فیصلہ ہی کنے، معاہدہ کنے تیاری۔ عروہ بن مسعود یک سمجھداری اور تیزی مردمی ہے، اور ایشانی پہ مستر و کماشا بھی، عمر رسیدہ مردمی بھی۔ آئی ءَ را تجربہ است، آزمودہ کاریں مردے ءَ۔ ایشی کہ گپ اشکو، اشکنگے گوما وچا، آئی ءَ زانت مئے حالت چی۔ آ بر دو نبی جنگ بکن، آ بر دو نبی جنگ بکن۔ معیشت مئے کمزوری تو روگا ایں، نوں مارا جنگ نہ کنگے ضرورت فی الحال۔ لیکن یہ اشکا غصہ کنگا نوجوان۔ عروہ بن مسعود کہ گپ اشکتا، پادا۔ شیو قوم مردمان۔ شمارا ما گپے گوشی۔ ما اے گوشی کہ شما، ما شمے، منی پتی پہ شما روائیں نہ؟ شما روائیں تو بے پتے۔ شمے اولادی چکی پہ ما روائیں نہ؟ شما تو ماتی چکاں، درست چک۔ ما شریں مردمے، ہرابیں مردمے شمے واسطہ۔ شما منی گوما بدگمان بوتگے نہ؟ شی نہ، بالکل تو برابر مردمے۔ شی گڑا شمارا من مشورہ دیں۔ مشورہ ایشے، منی ہبر ایشے، اے مردا جو گپ جتا نا، اے بلائیں سمجھگی گپے، شمے واسطہ بلائیں بہتری و فائدہ گپے۔ اے جو جنگ بندی گپائیں، صلح گپائیں، مدت واسطہ، شمے واسطہ بہترین گپے۔ منی مشورہ ہمیشے، شمے اگر اجازت بہ بی، مارا مردم ملاقات کئیں، اے بابا گپت و شنید کئیں، اے بابتا ما دیوان کناں، بری چی گوشاں۔ شمے اگر اجازت بی، ما رئی بارہ گپ۔ بالکل، تو ہرچی مناسب سمجھے، مارا قبول نہیں، گڑا ما ہچ نہ گوشاں۔ عروہ بن مسعود درکانا زرت و شو۔ مئے واسطہ بلائیں موقعی جنگ بندی بوگا۔ او اے چو جذباتیاں، اے مئے سرا بکپاں مارا درشان ختم کناں۔ پرچا شہ مسلمانانی ہمت بدرا دیستگ اتاں، مسلمانانی ہمت احدا دیستگ اتاں، مسلمان رگ و ریشگا واقف اتاں، چونیں انسان آئیں، اے نہ جان پرواہ کناں، نہ مال پرواہ کناں۔ خدا و خدا رسول نام شن جانا قربان کنگا تیار۔ شزانت چونیں قربان بوکی مردمانی۔ عروہ بن مسعود شو سیدھا رسول پاک صلی اللہ علیہ وسلم نشتا، سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پشتا نشتا، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پشتا اوشتاتا۔ درست مسلح۔ حضرت مغیرہ بن شعبہ بالکل مسلح ہے، صرف چم ڈنا، جنگی کلا سرائیں۔ اور بالکل وتارا چو چیر داتا، ہچ کسی پجا نیاری کئے۔ عروہ بن مسعود رسول پاک صلی اللہ علیہ وسلم کرا کئیت، دربارا کئیت، پیغمبر علیہ الصلوۃ والسلام دیما کہ حاضری داں، واجہ ہما گپانی جنداں جاں کہ ہما گپے بدیلا گوشت، ہما گپانی جنداں جاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام را گوشی کہ اگاں قریش مردم بکٹائیں جنگا گوں تو جنگ بی بی، اگاں قریش مردم جنگا بکٹاں، گڑا اے تئی واسطہ وشیں گپے نہ انت۔ پرچا کہ تئی ہرچی ہمراہاں، یکے آ ملک ءِ گی، یکے آ ملک ءِ گی، تئی جندے قومی مردم نہ انت، انتر یلہ دیم۔ اگاں قریش مردم جنگا بکٹاں و آ غالب بباں، بزاں اے تئی مردم ترا یلہ داتا، ما انچو ترا گوشی۔ تئی مردم ترا یلہ دیم، پرچا تئی جندے مردم نہ انت، تئی قومی مردم نہ انت۔ یکے آدا اتکا، یکے روما اتکا، یکے حبشہ اتکا، اے ترا یلہ دیم رواں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی گپ سک کرے۔ شی تو چے گوشگائے، ما واجہ یلہ دیاں؟ ترند ترند گوشت۔ پہ مستریں مردمے، پہ سرداریں مردمے، پہ شان و آن والا مردمے، عہدیداریں مردمے، ای لہجہ سکے بلائیں گپی بی۔ گوشی، ترا ما دگہ شریں جوابے داتگا۔ بلے تو گوں ما سک باز شری کتا۔ او ای شریانی ما ہچ جواب دات نہ کناں۔ تو اچی احسان کتا، ما ایشی احسان جواب ترا دات نہ کتا، لہذا مرچی تی جواب دات نہ کنگا ہوں۔ ورنہ اے لہجہ تو گوں ما مرچی اختیار کرے تو شری جواب ما دات۔ اور گوشتے رسول پاک صلی اللہ علیہ وسلم را، اگر تو گیش بہ بے، بزاں تو تی جندے قوم مردم جتاں۔ جندے قوم مردمان کشگ شریں گپے، جندے خاندان مردمان کشگ و ختم کنگ شریں گپے۔ اے دو گپ جا واجہ دیما کہ تو اگاں گیش بہ بے، بزاں تی جندے مردم جتاں، اگاں تو ہار بورے، ہار ورگی بہ بے، اے درست ترا یلہ دیم۔ او بار بار واجہ گما گپائیں، واجہ بابرکتیں ریش مبارکاں نیمگو دستا چٹالکاں، واجہ ریشن دست جان۔ مغیرہ بن شعبہ گو، او بچا، او مشرک، رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں ریشن دست نہ جنے، ہما کو تی سلن دستا۔ واجہ دست نہ جنے۔ واجہ بابرکتیں ریشن دست نہ جنے۔ واجہ گوشی، مرد کئے چو من ترندا گپا؟ گوشی، اے وتی برازت کے؟ اے وتی برازت کے شعبہ چوکے۔ مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ۔ ایمان قوتا بچار۔ شی ناکوئیں بی، مستریں ہم، کماشیں ہم، مستریں مردمیں ہم۔ لیکن رسول پاک صلی اللہ علیہ وسلم شانا کہ آئی بے ادبی محسوس کو، وڑے وڑے پجا نیا کہ ناکوئیں۔ اور مسلمانانا اے سبق کے دا، مارا وتی قوم دوستیں، مارا وتی دوست دوستاں، مارا وتی مات و پت دوستاں، مارا وتی خاندان و مردم دوستاں، لیکن چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ کس دوستر نہ۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم بابرکت شانا چہ مارا کس دوستر نہ۔ ایشی کہ اے گپ چوشی، او غدار، عروہ بن مسعودا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ گوشت، شو غدار، تئی غداری اچ ترا نہ بچیت، تئی فتنہ بردازی اچ ما ترا نہ بچیت، مرچی تو اتکگے وڑ ما دھمکی دے، سبق کے اندازہ گپ جنے۔ حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ را اے سختی لہجہ و گپ گوشتی پرچا؟ اے واسطہ کہ اے جملہ تعلق یک بلائیں واقعہ یہ گمان۔ آ واقعہ مردم سرپد بی، گڑا نوں مردم زان کہ عروہ بن مسعود ءَ حضرت مغیرہ ءِ ناکو ءَ حضرت مغیرہ ءَ را اے گپ پرچہ گوشت۔ انشاءاللہ اللہ تعالی توفیق دا دیما مزید تفصیلات بیان بی، اور انشاءاللہ اے واقعہ ہم تذکرہ کئی کہ حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ ءَ را عروہ پرچہ اے گپ گو، غدار، اے گپ پرچہ جا، ایشی بارہ بھی انشاءاللہ بیان بی۔ اللہ تعالی ما شمارا سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔